ئامېرىكا پارلامېنتى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلار دۇچ كەلگەن كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە يەنە بىر قېتىم دىققەت قىلدى. 27-يانۋار چارشەنبە كۈنى ئىككى پارتىيەنىڭ بىر تۈركۈم كېڭەش پالاتا ئەزالىرى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرىنىڭ ئامېرىكىغا كىرىشىنى چەكلەيدىغان قانۇن لايىھەسىنى قايتا ئوتتۇرىغا قويدى. ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇن لايىھەسى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىئو ۋە دېموكراتچىلارنىڭ كېڭەش پالاتا ئەزاسى جېف مېركلى تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا پارلامېنتى خىتاي ئىشلىرى مەمۇرىي كومىتېتىنىڭ ئورتاق رەئىسلىرى ۋە ئەزالىرى بولۇش سۈپىتى بىلەن، كېڭەش پالاتا ئەزالىرى روبىئو ۋە مېركلى ئوخشاش ئىسىملىك قانۇن لايىھەسىنى 2020-يىلى مارتتا ئوتتۇرىغا قويغان. ئەمما بۇ قانۇن لايىھەسى پارلامېنتتا ئۆتكەن قېتىملىق ۋەزىپە مۇددىتى ئاخىرلىشىشتىن بۇرۇن ماقۇللانمىغان. ھازىر بۇ قانۇن لايىھەسىگە پارتىيە ھالقىغان 27 پارلامېنت ئەزاسى بىرلىكتە ئىمزا قويغان ھەمدە پارلامېنتتىكى ئىككى پارتىيەنىڭ يۇقىرى باھاسىغا ئېرىشكەن. روبىيو چارشەنبە كۈنىدىكى باياناتىدا مۇنداق دېدى: خىتاي كوممۇنىستىك پارتىيىسى ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مۇسۇلمانلارغا قارىتا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت قاتارلىق ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى يۈرگۈزدى. ئۇلارغا كۆز يۇمۇشقا سەۋەبىمىز يوق. ئەكسىچە، بىز پۈتۈن كۈچىمىز بىلەن ئۇلارنى توسۇشىمىز كېرەك. كېڭەش پالاتا ئەزاسى جېف مېركلى يازما باياناتىدا مۇنداق دېدى: خىتاي ئۇزۇن يىللاردىن بۇيان شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ. ئۇ ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلار جامائىتىنى قىيناپ، مەجبۇرىي ئەمگەك ئارقىلىق ئېرىشكەن مەھسۇلاتلار ئامېرىكىدىكى دۇكانلاردا سېتىلىدۇ. بۇ ھەقىقەتەن كىشىنى ئەندىشىگە سالىدۇ. بىز چوقۇم ئىرقىي قىرغىنچىلىققا قارشى تۇرۇپ، بۇ مەھسۇلاتلارنىڭ ئىمپورت قىلىنىشىنى چەكلىشىمىز ۋە ئۇيغۇرلارنىڭ زىيانكەشلىكىگە تولۇق مەسئۇل بولۇشىمىز كېرەك. رويتېرس ئاگېنتلىقىنىڭ 29-يانۋار خەۋەر قىلىشىچە، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ يېڭىدىن تەيىنلەنگەن مىنىستىرى ئانتونى بلىنكېن چارشەنبە كۈنى سۆز قىلىپ، ئامېرىكىنىڭ جەنۇبىي ئاسىيا ئەللىرى بىلەن بىرلىكتە خىتاينىڭ جەنۇبىي دېڭىزدىكى كېڭەيمىچىلىككە تاقابىل تۇرىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئانتونى بلىنكېن فىلىپپىن تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن تېلېفوندا كۆرۈشكەندە يۇقىرىقى سۆزلەرنى قىلغان بولۇپ، ئامېرىكا بىلەن فىلىپپىننىڭ ئۇزاق مۇددەتلىك ھەمكارلىق كېلىشىمىنىڭ مۇھىملىقىنى تەكىتلىگەن. بۇ ھەپتە تاشقى ئىشلار مىنىستىرى بولۇپ خىزمەتكە چۈشكەن ئانتونى بلىنكېن خىتاينىڭ جەنۇبىي دېڭىزدىكى كېڭەيمىچىلىكى ۋە ئىغۋاگەرلىككە قارشى تۇرىدىغانلىقىنى تەكىتلىگەن ھەمدە خىتاينى خەلقئارا قانۇنغا رىئايە قىلىشقا چاقىرغان. جەنۇبىي خىتاي ئەتىگەنلىك پوچتا گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، ھىندىستان پىرېزىدېنتى كوۋىند دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قوغداش ئۈچۈن ئەمەلىي كونترول قىلىش لىنىيىسى چېگرا رايونىغا تېخىمۇ كۆپ ئەسكەرنىڭ ئورۇنلاشتۇرىدىغانلىقىنى ئېيتقان. كوۋىند پارلامېنتقا سۆز قىلىپ، ھىندىستاننىڭ ئەمەلىي كونترول لىنىيەسىدىكى ئىگىلىك ھوقۇقنى قوغداش ئۈچۈن قوشۇمچە ھەربىي كۈچىنىڭ ئەۋەتىلگەنلىكىنى بايان قىلىپ مۇنداق دېگەن: مېنىڭ ھۆكۈمىتىم دۆلەتنىڭ مەنپەئەتىنى قوغداشقا تولۇق ۋەدە بېرىدۇ. ھىندىستان تاشقى ئىشلار مىنىستىرى 28-يانۋار قىلغان سۆزىدە، ئۆتكەن يىلى يۈز بەرگەن قانلىق توقۇنۇشنىڭ ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى ئېغىر دەرىجىدە بۇزغانلىقىنى ئېيتقان. ئۇ خىتاينى چېگرادا ئەسكەر توپلاش ۋە ئۇل ئەسلىھە قۇرۇش بىلەن ئەيىبلىگەن. خىتاي ئەنگلىيەنىڭ خوڭكوڭ ئاھالىلىرى ئۈچۈن تارقاتقان پاسپورتىنى ئەمدى ئېتىراپ قىلمايدىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق دېدى: خىتاي 31-يانۋاردىن باشلاپ ئاتالمىش چەت ئەلدىكىلەرگە بېرىلگەن ئەنگلىيە پاسپورتىنى كۈچكە ئىگە ساياھەت ھۆججىتى ۋە كىملىك ھۆججىتى دەپ ئېتىراپ قىلمايدۇ. ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسون بۇنىڭدىن بۇرۇن، مەن ئەنگلىيە پاسپورتى بولغان خوڭكوڭلۇقلارنىڭ دۆلىتىمىزدە ياشاش، ئىشلەش ۋە ئۇۋا سېلىش ئىمكانىيىتىگە ئىگە قىلىدىغان بۇ يېڭى يولنى ئاچقانلىقىمىزدىن تولىمۇ پەخىرلىنىمەن، دېگەن. ۋېنگىرىيە دۆلەتلىك داۋالاش ۋە ساغلاملىق مەركىزى رۇسىيەنىڭ ۋۇخەن ۋىرۇسى ۋاكسىنىسى ستامتېك ۋېيدىن كېيىن خىتاي شىركىتى سىنوفارمنىڭ ۋاكسىنىسىغا ئىجازەت بەردى. شۇنداق قىلىپ، ۋېنگىرىيە ياۋروپا ئىتتىپاقى ئىچىدىكى تۇنجى بولۇپ خىتاي ۋاكسىنىسىنى تەستىقلىغان دۆلەت بولۇپ قالدى. ياۋروپا ئىتتىپاقى ئىچىدە مودېرنا ۋە ئاسترازېنېكا ۋاكسىنىسىنى سېتىۋېلىشتىكى قىيىنچىلىقلار دۇنيانىڭ نۇرغۇن جايدىكىلىرىگە ئوخشاش، ئىتتىپاققا ئەزا دۆلەتلەردە رۇسىيە ۋە خىتاي ۋاكسىنىسىنى قايتا باھالاشنى كەلتۈرۈپ چىقارغان.